السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نوفيل فيديو لا سويت تاع لي غليسيد. دونك نبدو بان بتي رابيل تاع لا فيديو بريسيدونت. شفنا فيها لي غليسيد قلنا هما سي دي زيدرات دو كربون فيهم دي تروا تيب دو d'atomes. Donc عندنا اتوم دو كربون، اتوم d'hydrogène et اتوم d'oxygène. قسمناهم ل plusieurs types. عندنا les aldoses عندنا les cétoses. Donc les aldoses ils portent une fonction aldéhyde qui est C, une liaison avec H, double liaison avec O, et qui est portée par le carbone numéro 1, l'atome de carbone numéro 1. Et les cétoses, donc ils portent une fonction cétone. La fonction cétone c'est C double liaison O, qui est portée par l'atome de carbone numéro 2. اليوم ان شاء الله رايحين ندخلو في لا ستيريو ايزوميري. ستيريو ايزوميري بالعاميه تاعنا القرابه، عمك خالك خوك هذه هي. دونك لي زينونسيومير دو زينونسيومير نقولو عليهم زينونسيومير علاش سي سون ليماج لان دو لوتر دون ان ميغوار، معناتها واحد صورة تاع الاخر في مرآة. هنا نشوفو محور التناظر، كاين تناظر بيناتهم بين ال جلوكوز بين دي جلوكوز، معناتها واحد راه صورة تاع الآخر في مرآة. اي ne sont pas superposés، معناتها ما يطابقوش. كنديرو انسحاب تاع لو ال جلوكوز فوق لو دي جلوكوز ميكونش كاين تطابق. راني نهضر على الكربون اسيميتريك، معناتها C2 C3 C4 C5 كوم لي مان دروات et gauche، معناتها كيما اليدين تاع الانسان ما يطابقوش. Ils ont les mêmes propriétés physiques et un pouvoir rotatoire opposé. Pour les épimères donc كيما le démanose et le déglucose، هادو des épimères فيما بيناتهم. Donc quand je trouve la définition des épimères، deux épimères ne diffèrent entre eux que par la configuration absolue d'un seul carbone asymétrique. معناتها les carbones asymétriques اللي هما C2 C3 C4 et C5. جو نشوفو هنا بين دي جلوكوز و دو مانوز C5 C4 كيف C3 كيف. لا ديفيرونس كاين في C2. C2 لو OH تاع الجلوكوز إلي à droite، لو OH تاع لو دي مانوز إلي à gauche. دونك عندهم اختلاف غير في كربون اسيمتريك واحد سون دي زيبيمير. بين دي جلوكوز دي غلاكتوز C5 كيف C2 كيف C3 كيف. شيبقى الاختلاف في C4 des galactose OH à gauche, des glucose OH à droite. Maintenant pour les diastéréoisomères, deux molécules possédant plusieurs atomes de carbone asymétriques sont des diastéréoisomères. Quand est-ce? S'ils ne sont ni superposables ni l'image l'un de l'autre dans un miroir. Par exemple, on a le dégalactose les deux mannose ماراهم superposables mais تابقوش حتى واحد ما راه l'image تاع الآخر dans un miroir. Des galactoses des mannose donc sont des diastéréoisomères. ماراهم لا épimères لا énantiomères. هذه pour les diastéréoisomères. Maintenant pour la structure des principaux osides. شفنا c'est quoi les osides. نصحكم تعاودوا تشوفوا لا فيديو بريسيدونت، شفنا كاع هاد الصوالح اون ديتاي. لي زوز قلنا هما السكريات البسيطه، لي زوزيد هما السكريات المركبه. في لي زوزيد عندنا لي زولوزيد هما السكريات المركبه فيها غير سكريات، كنديروا لهم ليدروليز تاعهم ولا التفكيك تاعهم ولا التحليل تاعهم نلقاو غير لي زولوزيد. لي زيتوروزيد كنديروا لهم ثاني هما كيما لي زولوزيد، نديروا لهم التحليل تاعهم نلقاو فيهم دي زوز، ونلقاو ثاني بارتي اغليكون اللي تكون ماشي اوز، معناتها تكون سوا بروتين سوا اوتر شوز. لي زيتوروزيد دونك هادو لي زيتوروزيد. في لي زولوزيد عندنا لي زوليغو اي لي بوليوزيد. لي زوليغوزيد لي بوليوزيد. لي زوليغو كي نقولوا اوليغو هذا لو بريفيكس اوليغو معناتها عدد محصور بين 2 حتى ل 10، اقل من 10. بولي اكثر من 10. نجو نشوفوا لي زوليغوزيد اون ديتاي. لي زوليغوزيد قلنا كان اعداد تاعهم تكون من 2 حتى ل 10. هو اللي كاين بزاف نلقوا لي ديولوزيد. الديولوزيد هما اللي كاينين بزاف في الطبيعه.
Les diolosides donc sont des sucres composés معناتها سكريات مركبة qui sont formés par la liaison معناتها متركبين ولا متكونين من ترابط تاع دو سكر سامبل معناتها زوج سكريات بسيطة. السكريات البسيطة كيما لو غلوكوز لو مانوز لو غلاكتوز شفناهم دروك باش يعطونا لو ساكاروز لو لاكتوز لو مالتوز. دونك هذا لو ساكاروز لو لاكتوز لو مالتوز sont des sucres composés, plus précisément sont des diolosides. دونك لي ديولوزيد قلنا هما سكريات ثنائية، هي سكريات مركبة ولا يقولون كاين تاني اللي يقولون معقدة ثنائية. لي ديولوزيد فيهم لي ريدكتور إلى نون ريدكتور. ريدكتور هما المرجعة، نون ريدكتور متكونش مرجعة. المرجعة هذه بالنسبة للأكسدة والإرجاع الأكسيدو ريدكسيون. Les diolosides non réducteurs عندهم une liaison ozido-ozide باش نشوفوها en détail. Il y a une condensation معناتها كاين تكاتف de la fonction hémiacytalique. La fonction hémiacytalique قلنا هي اللي تكون au niveau du carbone numéro 1 في les aldoses. Le cas des aldoses تكون au niveau du carbone numéro 1 كيما هنايا هي la fonction hémiacytalique OH هنا ثاني la fonction hémiacytalique OH. Il y a une condensation فيما بيناتهم. دونك هاد OH و H اللي هم بالأحمر يخرجوا يعطونا الماء اللي يروح لواحد التفاعل، ويبقى هاد الأو اللي راح يديرلنا ان بون أكسجيني ولا liaison. Donc c'est la condensation تكاتف تاع la fonction hémiacytalique de chaque ose par une liaison ozido-ozide. Ozido-ozide جو نعرفوها شويه هكا en détail علاش قلنا ozido-ozide. Exemple le saccharose et le trialose. Le saccharose. التسمية البيوكيميائية تاع لو ساكاروز سي لو الفا دي غلوكوبيرانوزيل 1 2 بيتا دي فركتوفيرانوزيل. شو نشوفو علاش سمينا الفا دي غلوكوبيران علاش سمينا بيتا دي فركتوفيران. الفا دي غلوكوبيران هنا سي لو غلوكوز، هذا سي لو بروميي اوز، هذا سي لو دوزيام اوز. الفا هنا سي لا سيري الفا، هادو تاني شفناهم في لا فيديو بريسيدونت. ننصحكم الا ما كان شايفين هاد الصوالح ولا مشفتوش لا فيديو بريسيدونت ننصحكم تشوفوها. دايوت بالك غادي ندير لين في الديسكريبسيون ان شاء الله. دونك لا سيري الفا او اش يكون اون با، تي باسكو سي اش دو او اش راه فوقا، غلوكو صح باسكو هذا سي ان غلوكوز، بيران باسكو سي لي سيكل بيران، بيتا دي فركتوفيران، بيتا باسكو او اش راه فوقا c'est la série bêta. D c'est le D-fructose, donc c'est H2OH qu'on fouga, c'est le fructose, furane parce que c'est un cycle furane, chromèse. On a la semina ozyle, on a la semina ozide. On a la semina ozyle parce que c'est le, d'ailleurs c'est le premier os, la fonction hémiacytalique تاعه مي تكون engagée نسموه ozyle. هذا c'est le dernier os. La fonction hémiacytalique تاعه مي تكون engagée نسموه أوزيد. دونك il y a une différence، كاين فرق. الأول نسموه أوزيل وزوج نسموه أوزيد. لو كان كاع في زوج راهم engagé، الأول نسموه أوزيل وزوج نسموه أوزيد. هنا علاه درنا 1 2 باسكو هنا سي لاتوم دو كربون نيميرو 1، هنا سي لاتوم دو كربون نيميرو 2، ها هو هنا سي 1 وها هو هنا سي 2. سي 2 اللي هو concerné par هاد لا liaison. Maintenant pour le trialose. Trialose التسمية البيوكيميائية تاعه سي لو الفا دي غلوكوبيرانوزيل 1 الفا دي غلوكوبيرانوزيد. الفا دي غلوكوبيران، الفا دي غلوكوبيران هنا غلوكوز في زوج غلوكوز في زوج لاسيري دي في زوج لاسيري الفا باسكو الاو اش تاعهم راه في زوج من تحتها. 1 هنايا سي لاتوم دو كربون نيميرو 1، هنا تاني توجور لاتوم دو كربون نيميرو 1 كي سون كونسيرني بار هاد لا ليزون. وهذا من راه لو بروميي اوز نديرو له لو سيفيكس اوزيل باسكو سي لو بروميي، وهذا نديرو له لو سيفيكس اوزيد باسكو سي لو ديرني في زوج عندهم لا فونكسيون هيمياcytalique تاعهم انغاجي في هاد لا ليزون. هادو بور لي زوز non réducteurs. Maintenant pour plutôt les diolosides non réducteurs. Maintenant pour les diolosides réducteurs, on a la liaison ozido-ose.
علاش عندنا une liaison أوزيل أوز باسكو واحد فيهم لا فونكسيون هيمياسيتاليك تاعه اللي هو الاول لا فونكسيون هيمياسيتاليك تاعه هي انغاجي دون لا ليزون مي زاوج لا فونكسيون هيمياسيتاليك تاعه الي ليبر دونك تاني تكمل الاول اش دو زو اللي يروح لمحيط التفاعل تكون عندنا رابطه هنايا تاع الاو اكسجين و اش تاع لو دوزيام اوز لا فونكسيون هيمياسيتاليك تاعه الي ليبر donc l'idéologiste réducteur. Donc l'un des deux sucres a conservé sa fonction réductrice libre, qui est l'hémiacétate. Donc il y a toujours زوج اللي garde la fonction hémiacétalique تاعه. Exemple, on a le lactose, le maltose et l'isomaltose. Je chauffe le lactose en détail. La nomenclature biochimique تاع le lactose c'est le alpha-dégalactopyranosyle 1,4 X هذا دوك شويه هاكا نعرفو عليه دي glucopyranose. ها هنا le galactose c'est le premier, le glucose c'est le deuxième. Donc galactose c'est un aldose donc c'est un C6 عندها un cycle pyrane هذه حاجه مفروغ منها شفناها في لا فيديو بريسيدونت. لا سيري دي و بيتا علاش باسكو الاو اتش تاعه راه اونو. هنا c'est le glucose donc c'est toujours exoaldose يدير لنا un cycle pyrane. La série D parce que c'est H2OH en haut و ال 1,4 علاش ال 1,4 ال 1 هذا تاع الجلاكتوز وال 4 هذا تاع الجلوكوز. Le 1 parce que هنا carbone l'atome de carbone numéro 1 qui est concerné par la liaison و ال 4 هنا parce que عندنا C1 C2 C3 C4 donc c'est l'atome de carbone numéro 4 qui est concerné par la liaison. Auzyle parce que c'est le premier pour la fonction hémiacétalique تاعه elle est concernée par la liaison donc il n'a pas fonction hémiacétalique libre. هنا درنا OZ parce que c'est le second. هنا هذا c'est le deuxième OZ qui forme le dioloside. Il a une fonction hémiacétalique qui est libre. عليها زدنا هذا le suffixe OZ. 1,4 c'est bon. Maintenant pour هذا le X. هذا le X en biochimie ما يديروش le X. أنا درتها علاش باش نفهمكم un truc. Donc هنايا la fonction hémiacétalique راهي toujours libre. donc soit تكون فوقها soit تكون لتحتها. إذا كانت فوقها تعطينا لا سيري بيتا إذا كانت تحتها تعطينا لا سيري ألفا. donc exactement هذا c'est le bêta galactose parce que la série plutôt la fonction hémiacétalique تاعه راهي en haut donc c'est la série bêta. Maintenant pour le maltose. Le maltose, la nomenclature biochimique تاعه c'est le alpha-déglucopyranosyle 1,4-déglucopyranose. Donc on a toujours في زوج هادو glucose في زوج دي glucose عندهم cycle pyrane في زوج. سمينا هذا أوزيل fonction hémiacétalique تاعه هنا c'est toujours le premier OZ. هذا c'est toujours le premier OZ. La fonction hémiacétalique تاعه elle est engagée dans la liaison c'est أوزيل. 1,4 c'est le carbone l'atome de carbone numéro 1. 4 c'est l'atome de carbone numéro 4. 1, 2, 3 et 4. Glucose, glucose, pyrane, pyrane. OZ, la fonction hémiacétalique elle est libre. Donc c'est un OZ. Elle est نسموها glucopyranose. هذا plus exactement c'est un maltose mais c'est le alpha maltose parce que le OH il est en bas. Alors هذا الإكس علاش درته كاين هذا لو فينومين اللي نسموه لا ميتاغوتاسيون. كاين لو الفا مالتوز دونك هادو كيف كيف هذا المالتوز وهذا غير كيف كيف. سكي ديفير سي لو او اش هنا il est en bas هنا il est en haut. donc il est en bas هنا سي لو الفا مالتوز il est en haut هنا سي لو بيتا مالتوز. هذا لو فينومين دو ميتاغوتاسيون دونك لي زوج وحدهم يشونج دو فورم من الفا لبيتا من بيتا لالفا. Donc, c'est le phénomène de mutarotation. Donc, imaginez que OZ, OZyl, OZyl, OZ, la fonction hémiacétalique de l'OZ est libre. OZ, la fonction hémiacétalique de l'OZ libre. OZyl,
la fonction hémiacétalique du premier ose est engagée dans la liaison osidique. Ose est toujours fait le premier ose, concerne toujours le premier ose ou toujours diosile. Parce que dans la plupart des cas, la fonction hémiacétalique est engagée dans la liaison, donc toujours le premier ou la osile. Je me il y a des exceptions. Oside, la fonction hémiacétalique du dernier ose ou du deuxième ose, dans le cas des diolosides, parce qu'on a le est engagé dans la liaison osidique. Donc, الاختلاف اللي يبقى دائما ose-oside. Oside تبقى بالك دائما كاينة ose-oside نشوفو la fonction hémiacétalique elle est libre, معناتها ما راهيش engagée dans la liaison نسموه ose. La fonction hémiacétalique نهار اللي تكون engagée ولا نهار اللي ما تكونش libre نسموها oside. Donc voilà, c'est simple. Maintenant pour les polyosides. Donc les polyosides sont aussi des sucres composés مثلا سكريات مركبة ولا معقدة. Ils sont composés par la liaison de plusieurs sucres simples. Les sucres simples, ça يعرفناهم الجلوكوز المونوس الكلاكتوز دينا الأمثلة اللي يداولوا بزاف. Mais la différence بين les polyosides et les oligosides, les oligos عندنا أقل من 10, les poly عندنا أكثر من 10. Donc on a plus de 10 sucres simples, voire des milliers. معناتها تكون من 10 حتى عدة آلاف، تكون 10,000 20,000 ما يهمناش، المهم أكثر من 10 تكون أعداد كبيرة. Ils sont subdivisés en homopolyosides de réserve et de structure. On a les homopolyosides de réserve et les homopolyosides de structure. Réserve اللي هما يكون نتخزنوا بهم الطاقة، de structure تكون تدخل في التركيب تاع الجدران تاع الخلايا كيما الخلايا النباتية غادي نشوفهم اون ديتاي. انا لي زيتيروبوليوزيد ما غاديش نهضروا عليهم اليوم. دونك هما سي دي بوليوزيد وعندهم من فراكسيون اغليكون. دونك لي بولي قلنا عندنا لي زوموبوليوزيد، عندنا دو ريزيرف اي دو ستركتور. نبدو تاع لا ريزيرف، عندنا لاميدون. دونك لاميدون ولا كيما يقولها بالعربية إذا مانيش غلط يقولها النيشا، نورمالمون يقولها النيشا بالعربية. دونك سي اون فورم دو ريزيرف غلوسيديك، معناتها شكل من أشكال التخزين تاع لي غلوسيد تاع الكربوهيدرات عند لي فيجيتون، عند النباتات، وتروفي سو فون دو غران لاميدون. دونك نلقوها كشغل كالنقاط هكا essentiellement dans les céréales، مثلا نلقوها في الحبوب كيما لو بلي اللي هو القمح، المايس، الذرة ولا لو ري الأرز بالعربي. Donc il est formé de deux constituants اللي هو l'amylose, l'amylopectine. L'amylose dans 5 à 30% et l'amylopectine dans 70 à 95%. Je نشوفوا l'amylose et l'amylopectine en détail. Donc l'amylose, il est formé d'unités de glucose liées par des liaisons glucosidiques alpha 1,4. Ah bon, l'amylose. Donc on a plusieurs oses. Donc on a أكثر من 10 حتى لعدة آلاف. كما هنا في هذا الوقت عندنا من بين من 150,000 حتى 600,000. Donc ils sont formés par des unités liées par des liaisons alpha 1,4. Donc des liaisons alpha, parce que c'est la série alpha 1,4, c'est l'atome de carbone numéro 1, c'est l'atome de carbone numéro 4. وهي ماشية كيما هكا تنقو 150,000 حتى 600,000. عندها فورم هيليكويدال. دوك نجيو نشوفو لا فورم هيليكويدال. L'hélice elle est formée de 6 à 7 résidus par tour de spirale. On a l'amylopectine. L'amylopectine il présente une chaîne principale formée par des liaisons alpha 1,4 معناتها كيما l'amylose، وعندها des branchements معناتها عندها تفرعات formés par des liaisons alpha 1,6. ها هو la chaîne principale هي alpha 1,4 وعندنا des branchements alpha 1,6. هنا toujours alpha parce que OH là en bas, le 1 c'est l'atome de carbone numéro 1, 6 c'est l'atome de carbone numéro 6.
ما كانش حاجه سهله اكثر من هكا. دونك هاد لي برانشمون ils se répètent tous les 20 à 30 résidus et donnent une structure arborescente. معناتها يعطونا une structure arborescente بنيه شجيريه. دونك هو لاميلوز هما لا ستركتور هيليكويدال شي كيما هكا. هذه لا ستركتور هيليكويدال. هادو هما لي زيليس، هادو هما الدوائر تاعها يسموهم لي زيليس. دونك لي زيليس هادو كنا نلقوهم شاك 6 à 7 ريزيدو. دونك بينهم نورمالمون هنا تكون 6 حتى 7، هنا في الشيما ملقيتش تاع 6 7. المهم متهمناش نعرفو بلي كاين ستركتور هيليكويدال عندنا دي زيليس. عندنا لاميلوبيكتين هي لاشين برينسيبال تاعها، وعندنا دي زابوريزاسيون اللي هما هنايا الفا 1 6 دي زابوريزاسيون هما هنايا. وثاني في هاد دي زابوريزاسيون عندنا هادي ستون شان الفا 1 4 خرج منها تاني منا اربوريزاسيون ولا ان برونشمون الفا 1 6 هنا تاني ان برونشمون الفا 1 6. دونك هذا سيتي بور l'amidon. Maintenant pour le glycogène. L'amidon c'est spécifique pour les végétaux, le glycogène spécifique pour les animaux, خاص بالخلايا الحيوانية، ماشي بالحيوانات مي بالخلايا الحيوانية، باسكو كاين ديفيرونس بين حيوانات وخلايا حيوانية ما نروحوش صوالح بعد لينا. دونك سي لا فون دو ريزيرف دو glucose chez les animaux. نلقاوهم في لي زيباتوسيت مثلا في خلايا الكبد au niveau des muscles مثلا نلقوها تاني في العضلات. C'est une structure arborescente comme l'amylopectine, donc imaginez l'amylopectine, structure arborescente, mais plus compacte, avec des branchements tous les 10 à 15 résidus et même tous les 3 à 5 résidus au centre de la molécule. Alors, on a le glycogène, presque comme l'amylopectine. J'ai les arborisations qui sont شوية ضرب هذا ماك. يكونوا 10 à 15 sur la périphérie معناتها في الحاشية تاعها، يكون 3 à 5 في le centre معناتها في المركز تاعها ولا في الوسط. هذا pour le glycogène et pour les polyosides de structure, plutôt de réserve. Maintenant pour les polyosides de structure. On a la cellulose. Donc les polyosides de structure on ندخل في البنية تاع الجدار تاع الخلايا النباتية ولا الحيوانية. Donc la substance principale qui rentre dans la structure des parois cellulaires des végétaux. دونك هذه لا سيلولوز تدخل في الجدار تاع الخلايا النباتيه. دونك rentre dans la structure des parois cellulaires des végétaux, condensation de plus de 10 000 unités معناتها اكثر من 10000 وحده تاع دي غلوكوز par des liaisons bêta 1 4. دونك هنايا دي liaisons bêta 1 4 c'est la série bêta هنايا و10 او bêta 1 4 اللي توصل تعطينا الاخر. دونك son nom la cellulose elle est pas hydrolysable par les enzymes تاع التيب ديجيستيف تاع الانسان. مثلا الانزيمات اللي نلقوهم في الجهاز الهضمي تاع الانسان ما يهضموش هاد لا سيلولوز. هاد لا سيلولوز شكون اللي تهضمها الانزيمات اللي نلقوها، وبيان هاد الانزيمات اللي يسموهم سيلولاز نلقوهم عند لي بكتيريا ولا نلقوهم بالعربيه عند البكتيريا. البكتيريا هذه تكون عايشه في الجهاز الهضمي تاع جسم الانسان. هذيك لا سيلولوز. ماتنون بور لا كيتين. لا كيتين كيما لا سيلولوز، نشوفوا لا ستركتور تاعها سي بريسك كيما لا سيلولوز. عندها خاصيه واحده اللي هي لو غروبمون اسيتالامين. دونك هذا لو غروبمون اسيتالامين نلقوه في لو كربون lié avec l'atome de carbone numéro 2. Donc au niveau du C2 هذا مكان c'est la même structure تاع la cellulose à part أن هذا le groupement acétalamine نلقوه في le C2. هذه لا كيتين نلقوها في لو سكولات، نلقوها معناتها في الهيكل تاع الهيكل الخارجي تاع لي زانفرتيبري معناتها الفقاريات كيما لي كروستاسي موليسك لي انسيكت. لي كروستاسي اللي هما القشريات، موليسك النوع من الحلزونات ولا الحلزونات هما بنفسهم، ولا لي انسيكت الحشرات. دونك هذه لا كيتين. دونك سيتي لا فيديو تاع اليوم. يا اون اوتر فيديو ان شاء الله
intitulé sur les propriétés physico-chimiques تاع les os. دونك فوالا هذه لا فيديو تاع اليوم ان شاء الله تكون خفيفه تكون عجبتكم. اذا عندكم كاين شي اقتراحات ولا استفسارات ما تنسوش تخلوها في لي كومونتير. ما تنسوش ثاني تبارطاجيو هاد لا فيديو مع صحابكم، تابونوا في لاشين، تاكتيفوا لا كلوش هكا بيوصلكم كاع جديد. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين.